مجلس و دیوان لگائینت، مرچی خوف کتنت۔ ترس خدا چو مرگ وڑا بانزلان شو۔ اللہ ترس درد کا منی عزیز۔ تو ای ٹیم اگر حالات انت، تو چون پدا گڑا مطلب اشیں کہ من تو گوشاں کہ اللہ رحمت بریچاں، اللہ پاک مئے گوش مئے سرا آسانی بکنت۔ ظاہر یہاں المی بنت۔ او دے بچا شتگاں اسلام آباد آ چی بوگا انت۔ سمجھتے نا؟ ہمیں گپ جنگ و ہمیں پریس کانفرنس و ہمیں وتی حق ءِ گپ کہ بھئی مئے مردم گار ہمیشی واسطہ چنچو پریشان انت۔ آنی پریشانی من تو اندازہ کت نہ کناں۔ گیس چہ سوئی ءَ در کے روت انت کہ سرو بی برے کجا کجا، بلے ہمیں تئی سوئی مردم دار بسوچیت یا کہ ہمیں کپسول، ہمیں کپسول و ہمیں چیوشتے سلنڈر پر بکنت۔ تو مطلب اشیں کہ ای وڑ کہ دنیا نظام بی بی گڑا ظاہر ہے کہ اللہ پاک کدی نہ کدی وتی گرفت ءَ کیت۔ اللہ گوشی چمن چی نڑر نہ بے کہ من شپا وپتگیں وابا تئی سرا عذاب راہ دات کئی اور روچ رحمانی بھی من تئی سرا عذاب راہ دات کئی، من کس جست بھی نہ۔ یقین بکن، ما و نشتہ انتظار ہے کہ اللہ کدی تئی عذاب کے۔ فأتنا بما تعدنا إن كنت من الصادقين۔ انچو گوستگیں قوم گوشتا، او پیغمبر، تو ارو مارا عذاب اچ ترسے نے، کجے تئی عذاب، راہ دے عذاب اگتی راستہ۔ مرچی مئے حال ہمیشی، یقین بکن۔ مروچی ظلم ءِ دور انت، ناجائزی ءِ دور انت، رشوت و ڈاکہ و دگر سرا ظلم ءِ دور انت۔ ای دور اللہ وت رحم بکنات، ہر نیمگا تو بچار مردم ذلیل انت و مردم پریشان انت۔ لیکن یاد بدار برزا یا خدائی است۔ ظلم ظالمارا روچی نہ روچی سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندئے درا کپیت۔ مرچی جنئے تو گونڈل و زالبول و بے وساں، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ یعنی ظلم چی چیزی؟ ظلم خطرناکیں چیزی۔ خرابی ز بیداد بیند جہان، چو بستان خرم ز باد خزان۔ تئی چی خیال ہے کہ ظلم شریں چیزی؟ ظلم باز تباہی ہے۔ تو منی عزیزاں۔